ٻالو پتیاں وے مائی ساکوں مارو سنگلاں نال۔ اے کیا موسم ہے؟ آہدن سئیں گرمی ہے، گرمی ہے۔ پر گرمی گرمی اچ نہ ہوسے تاں ٻیا سردیں اچ ہوسے۔ گرمی کوں وی انجوائے کرݨا چاہیدا ہے۔ گرمی وی اللہ دا موسم ہے، سردی وی اللہ دا موسم ہے۔ ساکوں تاں مزہ آندے گرمی اچ سمݨ دا، کیونکہ بھیݨ دے گھر دے مزے ہی اپݨے ہن۔ وے نامرادا، نہ دھپ ݙیہدی، نہ چھاں ݙیہدی، جتھاں دل کریندے اتھائیں سم پمدی۔ ظلم دی گرمی ہے وے نامرادا۔ کیا ہے؟ کیا ہے؟ کیوں ستا پئیں اتھاں وے؟ میری مرضی، میں دھپ لویندا پیاں۔ آہدن انگریزی نے جیڑھے انگریز نی، ہاں۔ اے دھپ لواوݨ دی خاطر دبئی امدن، دبئی، سمندر دے اتے او ستا پیا ہوندن۔ اتھی میں وی دھپ لویندا پیاں، سمجھ ڳئے؟ انگریز آں میں تے میں دبئی آیا پیاں۔ کیڑھے انگریز دی اولاد ہے وے نامرادا؟ وے شرم کر وے، نہ توں کم کریندی، نہ کوئی کار کریندی، صرف یا کھمدی یا سمدی۔ اچھا، میری بھیݨ دا گھر ہے نا، میں سماں، بھاویں کھاواں، بھاویں اٹھاں، بھاویں ٻاہواں، تہاکوں کیا؟ کیڑھی ݙیݨ دا گھر ہے؟ ݙیݨ دا نہیں، بھیݨ دا گھر ہے۔ اتے بھیݨ دا گھر ہے وے، تیݙی بھیݨ کوں بھیݨ دا گھر سمجھ تے رہ۔ تے میں بھیݨ دا گھر سمجھ تے رہندا پیاں۔ میرے نال زیادہ ڳالھ نہ کیتی کر بھݨویا۔ میری ڳالھ سݨ، میری اماں کیا آکھیا تیکوں، توں اپݨے سالے دا خیال کریں۔ مٹی کھمدی؟ مٹی؟ یار مٹی کھمدا میں کیا؟ ہاں۔ تے دوجا خیال کر، تیرا کیویں خیال کراں؟ نامرادا، نہ میرے کپڑے چھوڑی ویندی، نہ جتی چھوڑی ویندی۔ ہر شے توں استعمال کر ویندی۔ ݙکر میں کنوں پہلے کھا تے ٻاہندی۔ میری ڳالھ سݨ، تیرے مرݨ دے بعد وی تاں کہیں نہ کہیں پاوݨا ہے۔ در در، نامرادا، لعنتیا، بے غیرتا، بھیݨ کوں بیوہ کریندی۔ تے بیوہ اگر تھیسے نا یار، تیں جیڑھے مرݨا نہیں۔ تے مرݨے اپݨے ٹائم تے مرݨے، ذلیلا، توں میکوں پہلے مارݨ چاہندی۔ میں بندہ، توں میں کنوں خوش کائنی وی۔ میں اپݨی بھیݨ کوں آہدی، ادی ݙیکھ گھدی، اپݨے بھرا دے، اپݨے پئے دے کم ݙیکھ گھدی۔ بھرا دے ہی ݙیکھ گھدے تے پئے دے کم ہی ݙیکھ گھدے۔ لعنتیا، نامرادا، میکوں پتہ نہیں توں مار تے مرسیں۔ مار تے مرسیں۔ کڈھݨا پوسے۔ میری ڳالھ سݨ، میں تیرے جہیز اچ آیاں، یا تاں توں جہیز دا سارا سامان ٻاہر بھنوا سٹ، تے نال میکوں وی ٻاہر بھنوا سٹ۔ سمدا تاں توں میری بھیݨ دے بیڈ دے اتے ہئیں۔ اے لعنتیا، تے بڑی چنڳی ڳالھ ہے نا۔ میرا اپݨا بیڈ وی پئے۔ تے اپݨا بیڈ پئے، توں اپݨے بیڈ تے ستا کر۔ توں بھیݨ نال سمسیں؟ ہاں، تے ساݙا بیڈ ہے، ساݙا۔ لعنت ای، نامرادا، ترتیب سدھی کر۔ بھیݨ تے بھڑویا سمدن، بھرا صرف ٻارے تے ہوندے ٻاہر۔ میں جیڑھا چھوٹا ہوندا ہم نا، میں اپݨی بھیݨ دے نال سمدا ہم۔ تے لعنتیا، چھوٹا ہوندا ہووے تے سمدا ہوندا ہووے، وݙے ہوݨا نہیں سمیدا۔ اچھا ٹھیک ہے، میں پیچھے تے سم پوساں، لیکن اے میری بھیݨ دا گھر ہے، سمجھ گھنو میرا گھر ہے۔ میں بس اتھائیں رہساں، میں کتھائیں نہ ویساں۔ میکوں کیا ضرورت ہے کماوݨ دی، جیں ویلے توں کمیندا ودیں۔ وے تیݙی بھیݨ کوں کما تے کھواواں یا تیکوں کما تے کھواواں؟ وے تیݙی بھیݨ کوں۔ میری ڳالھ سݨ بھڑویا، میری بھیݨ کوں مندے نہ کڈھیا کر توں۔ میکوں پتہ ہے توں دل اچ مندے کڈھیندا ہوسیں توں۔ کیا دے مندے؟ کیا دے مندے؟ ہاں، ہاں۔ ادی! کیا سردی کیتی کھڑے، کیوں ماری ویندی وے میرے بھرا کوں؟ وے لعنتی، لعنتی میرے مرݨ دا دعائیں منگدے۔ بے غیرت۔ میری ڳالھ کن کھول تے سݨ گھن۔ ہاں، سݨا۔ ہݨ یا ایہو لعنتی اتھائیں رہسے، اچھا۔ یا میں رہساں۔ چل ٹھیک ہے، توں میں تاں اتھائیں رہساں، توں بھاویں رہ نہ رہ، ہاں۔ میری تاں بھیݨ دا گھر ہے۔ ٻیا کیا؟ ہاں، ادی کوں سمجھا تے رکھ۔ اماں تیکوں کیا آکھیا؟ توں اپݨے بھرا دا خیال رکھیں۔ او تیرا میں خیال کیا نہیں رکھیندی کیا؟ نہ، نہ، توں تاں میرا خیال رکھیندی، میرا بھڑویا میرا خیال کیا نہیں رکھیندا؟ چندرا آپے سدھا تھیسی، لیکن میں سدھا کرے۔ ہاں، ادی، ڄل میکوں بکھ لڳی کھڑی ہے۔ ہاں، ڄل۔ ڄل ادی، ڄل۔ ہاں، ڄل۔ اتھے ٻہہ ویندی میں۔ خیر تاں ہے سوہݨا، السلام علیکم۔ وے آؤ سئیں۔ کیڑھے کپڑے شپڑے مار تے ویندے پیو؟ اے شہر سبزی پاݨی گھنݨ، ٻیا اساں کتھاں ونڄݨا ہے؟ بابا، تہاݙی زندگی تاں خوشحال ہے۔ تے تیݙی کوں کیا تھی ڳیا بس؟ ساݙی تے مکالا پھریا کھڑے۔ اللہ خیر کرے۔ ایہو میرا سالا میکوں نک تے لڑیا پئے یار۔ کوئی مشورہ ݙیو، میں کیا کراں؟ نہ میری جتی چھڑیندے، نہ میرے کپڑے چھڑیندے، نہ میکوں چھڑیندے۔ سارے گھر دا خرچہ ہک پاسے، اوں کلھے دا ٹکر ہک پاسے۔ تیکوں کئیں آکھیا توں سالے کوں گھر چا ٹکا؟ اوئے یار کیا کراں، او جہیز دے وچ آئے میرے نال۔ ہاں، بس جہیز دے وچ آئے، ولا بھگتو ہݨ۔ بھگتو ہݨ کیا بھگتوں یار، نہ سمجھدے، نہ دھپ ݙیندے، نہ چھاں ݙیندے، پتہ نہیں کیڑھی مٹی دا بݨیا ہویا ہے۔ دھپ تے ستا پیا ہوندی، کہیں ویلے چھاں تے، کہیں ویلے تلے۔ پتہ نہیں میکوں نہیں سمجھ نہیں آندی، جن ہے کیا ہے ایکوں؟ او جن کیا ہے، اینکوں ݙو چار رکھ کھتھی والے تے بھڄاویں تے ٻاہر۔ اوئے میرے وس ہووے تاں میں پہلے ڄاڑے ݙو کیا چار رکھاں۔ ول تیکوں پتہ ہے تیݙی بھڄائی ولا میکوں پئے ویندی ہے۔ جی اوی تاں آر ایم جی ہاں۔ یعنی کہ؟ یعنی کہ ین مرید۔ اوئے ین مرید کیا نہیں ہوندا؟ اوئے او رن مرید، اوئے یار چیتے رلوا ݙتے۔ ہک او پچی کیتی ودے، ہک توں ولا میکوں پچی کر ݙتی۔ اوئے میں ہݨ تیکوں مشورہ ݙیندا پیاں۔ ہاں۔ چپ کر تے ہیکوں ایندے نال کر ٻاہر اندر جتھاں تیکوں ٹکریندی کر کتے خانی۔ ہیکوں بھڄا، اے آپے بدظن تھی تے بھڄ ویسی۔ چپ کر تے کتے خانی تھیندی ہے۔ جتنا او بھونکدے میکوں ڈبل بھونکݨا پمدے نال۔ میں وݙے حربے کیتے، میکوں ایہو جیہا طریقہ ݙس، اے نانگ ہی مر ونڄے تے لاٹھی وی بچ ونڄے۔ ولا ایں کر، کوئی نانگ پکڑ آ تے بسترے چھوڑ ݙیویں تے آپے ݙنگ مریسے، اتھیں پھڑکیا پیا ہوسے۔ اڄ ول تیکوں کیتی جلدا۔ نانگ توں گھٹ ہے؟ اوئے یار صحیح مشورہ ݙے یار، توں کیا آہدی میں نانگ پکڑ ونڄاں، او مر ونڄے، میں ڈھکیج ونڄاں۔ نہ تے نانگ دے اتے کیس تھیسے یا تیرے اتے تھیسے؟ لیکن نانگ کائنی نا، کتھوں آناں؟ توں آپ شیش نانگ ہی۔ تیں کنوں وݙا نانگ تاں کوئی کائنی، میرے تے الزام۔ اچھا میری ڳالھ سݨ۔ ایں کر، ہیکوں کہیں کوں بدمعاش کوں سݙوا تے کوئی کھلے مروا تے کڈھوا ݙے گھروں۔ صدقے، صدقے، بدمعاش پیسے نہ گھنسے؟ ہاں تے اچھا، پیسے وی نہ لڳن توں آہدی، ہاں؟ یار کوئی مشورہ ݙیندی چڄ دا ݙے، نہ تاں میرا رستہ نہ روک، اڳوں کھڑ ڳئی ٻلی آنگے، جیویں ٻلی رستہ ٹک ونڄے۔ میں تیکوں کیا مشورہ ݙیواں؟ یا تاں ایں کر ذال کوں طلاق ݙے ݙے، نال اے ویسے پیا واپس۔ واہ وے چٻالا، او میری ہاں دی گوشی ہے۔ نہ ولا بھگتو ولا، ہاں دی گوشی ہے تاں ولا۔ چلو ٹھیک ہے، صحیح، تیری مرضی۔ اچھا ولا ہݨ میری جان چھوڑو، اے نہ ہووے تیرے چکریں چ میں دیر تھی ونڄاں، ولا میری رن کھلا چائی کھڑی ہووے میرے اتے۔ اچھا، آپ وی RM ہے؟ تیرے بھرا جو دی ہوندے۔ RM؟ رن مرید۔ اساں RM، ساݙے یار RM۔ واہ واہ۔ ٹھیک ہے۔ ٹھیک ہے، ماشاءاللہ۔ کھڑے رہو۔ السلام علیکم سائیں، یار کیا حال ہے؟ کیا حال ہے یار؟ او یار خیر تے، پریشان لڳدا پئیں۔ بس او یار، جیندے نصیب وچ پریشانی لکھی ہووے۔ اللہ خیر کرے یار۔ اوکوں خوشیاں کتھوں نصیب تھیندیاں؟ نصیب وچ پریشانی نہیں لکھی ہوندی، بندہ پریشانی اپݨے آپ گھندے، توں ݙسا ہے کیا؟ او یار شفوا، ہاں۔ شادی کیتم، شادی نے کوئی عذاب کیتم۔ شادی تاں تیری محبت ہے۔ اوئے محبت دی شادی تاں ہے، تے او پچھوں جیڑھے ݙیݨ دا پتر نال آئے پئے جہیز وچ۔ کون، سالا تیرا؟ سالا میرا۔ یار میکوں ݙسا، ہک وی ڳالھ سمجھ نہیں آندی کہ لوک جہیز وچ فرنیچر ݙیندے ہن، فریج ݙیندے ہن، موٹر سائیکل ݙیندے ہن، تیکوں جہیز وچ سالا ہے؟ جی ہاں۔ ولا نامراد اتنی کھمدے، اتنی کھمدے کہ پتہ نہیں ݙیݨی نال گھدی ودے۔ بھیݨ اوندی پکیندی پکیندی تھک ویندی، او کھمدے نہیں تھکدا۔ یار تیری پریشانی ݙیکھ کے نا، یار میں خود پریشان تھی ڳیا۔ اچھا ڳالھ سݨ، تیکوں تاں پتہ ہے کہ میں دبئی رہندا۔ ہاں۔ میں عید کرݨ واسطے اتھے آیا وداں۔ او تاں میکوں پتہ ہے، توں نویں ڳالھ کر۔ جان سمجھ گھنو کہ دبئی سارا اپݨا وے۔ توں آکھیں تاں تیرے سالے کوں میں دبئی بھیڄ ݙیواں۔ گھنو۔ یار پٹھے مشورے نہ ݙے، پیسے لا کھڑساں۔ چندرا چوک دا ہے جیڑھا گھر چندرا، او لاہور چندرا۔ او یار توں ہی میرا یار۔ ہاں۔ پیسے دی کوئی ڳالھ کیتی ہے؟ بھئی اوکوں دبئی بھیڄساں، کما تے پیسے ݙے ݙیوے بس، کوئی مسئلہ ہے؟ اوئے دبئی وچ بڑے تعلقات ہیں، نہیں سمجھو کہ پورا دبئی اپݨا ہے۔ اچھا۔ میں ڈرائیوری دا ویزا ہے، میں نال چا تے آیا۔ او کنوں سائیکل نہیں چلدا۔ چلو یار، کوئی ڳالھ نہیں، کوئی ورشے دا ویزا ہے نا، دکان دا۔ ٻیا کم شم لوا ݙے ول، ٹھیک ہے یار، میں آہدا۔ اتھاں ہک ٻہوں وݙا مارٹ کھلے۔ اچھا۔ ٻہوں دا ویزا ہے، چیزاں ویچے کھڑا صرف بس۔ بس ٹھیک ہے۔ ٻولی دا کوئی مسئلہ کائنی۔ صحیح ہے۔ آپ 15 لڳسن، ٻولی آپ کوں آپے سکھ ویسے۔ سمجھ آ ڳئی؟ میݙے مگروں لہہ ونڄے۔ بس میݙی جان چھڑوائے نے۔ اوئے مگروں کے لاہوے، توں اوکوں بھیڄدا پئے، عیش کریسی عیش۔ بس ٹھیک ہے۔ ہاں۔ اے گھن، میں ویندا پیاں، بھیݨ اوندی کوں آہداں، ایندی تیاری کروا، بس توں تیاری کروا۔ میں ایندا پاسپورٹ شاسپورٹ دا بندوبست کر تے بھیڄے ݙیویں۔ یار میرے طرفوں تیاری ہے۔ ٹھیک ہے۔ توں اپݨی بھیݨ دا وی ذہن بݨا، تے اپݨے سالے دا وی ذہن بݨا۔ او میݙی بھیݨ نہیں، او میݙی ذال ہے۔ او ذال تیری۔ اوئے چیتے تیرے کتھوں رل ڳئے یار؟ یار ولا ہݨ نواں نواں آیا وداں۔ اچھا۔ گرمی برداشت نہیں تھیندی۔ گرمی تاں اتھاں اے سی تلے سمدے ہاسے۔ ہاں، اتھاں گرمی بڑی۔ چیتے تیرے پٹیج ڳئے۔ یار گاݙی تیرا تاں مسئلہ حل تھی ڳیا۔ توں ایݙوں اپݨی ذال دا ذہن بݨا تے سالے دا ذہن بݨا۔ بے فکر ہے، بس توں پاسپورٹ بݨوا تے بس ہک دبئی بھیڄیندوں۔ اوئے شکر ہے اوئے شفوا، اللہ تیری زندگی رکھے، میݙا تاں ٻہوں وݙا مسئلہ حل کر ݙتی۔ ٹھیک ہے، توں جیڑھا نا، میرے اتے تیرے وݙے احسان ہن یار، میں تیرے کنہیں احسان لاہ ہی نہیں سڳدا۔ ٹھیک ہے، میں جیڑھا نا تیاری کرویندا اوندی، بس ایکوں پٹھیندوں۔ ٹھیک ہے، بڑی مہربانی یار، بڑی مہربانی۔ توں میرا یار کائنی، بھرا ہیں۔ او بھراواں دے کیا احسان ہوندے؟ بس یار۔ او سمجھو کہ تیرا سالا نہیں، میرا سالا ہے۔ مطلب ہے کہ تیرا سالا ہے، تیرا سالا ہے، پریشان نہ تھی، ٹھیک ہے؟ رشتے دا پتہ۔ ہاں، توں اتھی ٻہہ۔ ٹھیک ہے۔ تیرے میں روٹی چائی آواں، ٹھیک ہے؟ واہ، روٹی پکوائی کھڑی۔ ہاں، روٹی پکوائی کھڑا۔ کیا پکوائی کھڑی؟ او یار، میرے کوں پتہ توں مرغی تے کھمدا کر وی۔ ہاں۔ وݙا گوشت، پٹاڑ۔ چل، ٹھیک ہے؟ چل، ہاں، ہݨ آیا۔ ٹھیک ہے۔ پاݨی ٹھڈا پلوا یار۔ ٹھڈا پاݨی۔ پاݨی ٹھڈا پلوا۔ کچی لسی ہووے تاں اوہی چائی آویں۔ شکر ہے اللہ، تیݙا لکھ احسان ہے۔ اے ہے مالک دے کم، کتھوں کتھوں رستے بݨا ݙیندے۔ اے چندرے دی جان چھٹ ڳئی میݙے کنوں جیڑھلے، تے سکون دا ساہ گھنساں، گھر اچ کوئی سکون دے ݙیہاڑے گزریسوں، نہ تاں ساݙے ٻہݨ تے پابندی، کھاوݨ تے پابندی، نامراد پتہ نہیں کتھوں میݙے کرمیں کیتے لکھیا پیا۔ لیلیٰ، او لیلیٰ! جی، جی، کیا تھی ڳیا، کیا تھی ڳیا؟ ہاں جی، کاوڑ لہہ ڳئی تہاݙی؟ میݙی تاں کاوڑ لہہ ڳئی ہے۔ ہاں۔ میݙے نال ڳالھ سݨ۔ ہاں۔ سیاݨی بݨ، کیں تک ایہو ٻال رہ ویسے، ہݨ وݙا تھی ڳئے۔ کیا سمجھاواں میں اوکوں؟ تیرے سامݨے کیا نہیں سمجھیندی کہ میں اوکوں؟ میݙی ڳالھ سݨ، میکوں کوڑا کائنی لڳدا۔ میں تاں ساری زندگی ایہو ٻال کنا رہ ویسے، ٹھیک ہے؟ تے نہ میں جیندا رہ ونڄے، نہ تیں جیندا رہ ونڄے۔ اپݨے پیریں تے کݙݨ کھڑا تھیسے ݙس۔ ہاں، او ڳالھ تاں ٹھیک ہے، کریو ہݨ میں کراں تاں کراں کیا؟ کراں تاں میں اوکوں سمجھائی تاں رکھدی ہاں۔ ہاں، آپوں ڄاݨی میں جیڑھے سمجھاوݨ دی ڳالھ کرے نا، توں میکوں پئے ویندی۔ توں ہتھوڑا کیا کر جو تیرا بھݨویا صحیح آہدا پئے۔ میری ڳالھ سݨ، میرا یار نی شفو، میں اوندے نال ڳالھ کر رہیا۔ اچھا۔ ایکوں میں دبئی پٹھیندا پیا۔ دبئی بھیجیندا پئی؟ ہاں۔ او میݙے بغیر رہ نہیں سڳدا، توں اوکوں دبئی بھیجیندا پئی؟ تیݙے بغیر نہیں رہ سڳدا، توں اوکوں کچھڑے تے چا تے کھݙیندی ہے۔ او ساری زندگی او میرے نال رہ ڳیا، اماں ابا تاں ہن ڳئے نا۔ تے ہݨ اوکوں اپݨے کولوں چھوڑ۔ مال ٻکری ہووے نا، اوہی کھیر پی ویندی ہے نا، ٻال کوں اوہ چھوڑ وا ݙیندی ہے۔ توں پتہ نہیں کیا ایکوں رکھی ودی نال۔ ہݨ ول ݙس کیا کراں میں؟ میݙا لیلا اپݨی ودی۔ وی کیوں نہ ویسے؟ توں بس اوکوں سمجھا۔ اچھا۔ ایندا بندوبست میں کر ݙتم۔ سݨی، ایکوں دبئی پٹھینوں، آپے اپݨے پیریں تے کھڑا تھیسے، ولا اپݨے کما تے وڄیسے جلے، ولا ایندی شادی کریسوں۔ ساری زندگی میں تاں کہنا ہے ویسے۔ اللہ کرے ایویں تھی ونڄے، میں خود ہی آ کجھ چاہندی ہاں۔ اللہ کرے من ونڄے او۔ ڄل، سمجھیندوں اوکوں آپاں کٹھے۔ چلو، چلو، ڄل۔ تے قربانی والا کیا کیتی؟ قربانی وی رکھ آیا۔ سچی؟ ہاں۔ چل ٹھیک۔ ڄل، ڄل، ڄل۔ مونجھا نہ تھی، مونجھا نہ تھی۔ نہ، نہ، مونجھا کائنی۔ ادی، ہاں۔ توں بھلا میرے بغیر رہ ویسی توں؟ ہاں، ہاں، میں رہ ویساں تے توں وی اپݨی کوشش کریں، پوری اتھاں کماویں ونڄ تے۔ ہاں، ہاں، ادی ویندا جو پیاں بھلا میں اتھاں ونڄ تے کمیساں، اتھاں سمݨ تے کائنی ویندا پیا۔ ہاں۔ اتھاں کر میں ڈھیر سم کیتے۔ چنڳے بھلے پیسے لاتم۔ اگر توں سدھا تھی ونڄے نا اتھیں کر، تے اپݨے اتھاں کر وارے نیارے بݨ ویسن۔ توں جیویں امسیں ولا تیری شادی شادی کرویسوں۔ بس ادی میکوں سمجھایس نا۔ ہاں۔ ادی توں جیڑھا ڳالھ کیتی نا، ہاں۔ میں انہاں سارے ڳالھیں دے اتے عمل کریساں میں۔ بس میرا چنڳا بھرا ہے، ہاں، تے ݙیکھ۔ ہاں۔ ٹھیک ہے۔ آ، آ، ہݨ آ۔ ہاں۔ بھݨویے دی میں کوئی ڳالھ کائنا منیساں، جیڑھا میکوں ڳالھ کیتی سی، میں ایندی ہک ڳالھ کائنا منیساں۔ اچھا۔ انہاں ساراں ڳالھیں دے اتے میں عمل کریساں۔ بس، گھنو۔ ٹھیک ہے۔ ہاں۔ میری تاں منیندا پئے نا، ویندا نہیں پیا۔ ہاں، چل، آ، ہݨ آ۔ ہاں۔ ادی ولا ہݨ ونڄاں میں؟ ہاں۔ ادی۔ ہاں۔ خیر خیریت نال آ۔ ونڄ، ونڄ بس۔ میکوں تیرے ڈھیر منہ چمسی۔ منہ تے میکوں آمدے، لیکن توں کماوݨا تاں ہے نا۔ ہاں، ہاں۔ تے زندگی اچ شادی وی تاں کرنی ہے۔ بس کر۔ چلو، چلو، بھݨویا، چلو، چلو، چلو۔ یا اللہ، اے خیر خیریت نال پہنچ ونڄے تے اتھاں کماوے، اے دل لا تے کم کرے، یا اللہ۔ دبئی اے خیر خیریت نال پہنچ ونڄے۔ پیدل کتھے ویندی؟ رکشہ کروا کے۔ اڳوں رکشہ کروے۔ اوئے خیر ہے سوہݨا، لالیاں دی جوڑی کیڑے کیتی ویندو؟ اے لالے دی نہیں، بھݨویے تے سالے دی جوڑی ہے۔ جی ہاں، جی ہاں، ݙاڈھے سوہݨے چھکدے ویندو۔ الحمدللہ۔ کیڑے کیتی ویندی؟ وے میرا سالا ویندا پئے دبئی۔ واہ واہ، اے تاں ٻہوں اچھی ڳالھ ہے، زبردست۔ بس دعا کرے وے ہیندے واسطے وی، ساݙے واسطے وی۔ اچھا، اے دبئی ویندا پئے؟ جی ہاں، جی ہاں۔ میکوں نہیں لڳدا یار، میکوں تاں لڳدا دبئی ویندا پئے۔ او دماغ خراب ہے یار، مار مسے میں اوکوں تیار کرایم، منتیں سماجتیں نال گھدی ویندا ایکوں۔ اڄ ایندی فلائٹ ہے۔ اچھا، اے ݙس اتھاں کیا کتے کھویسے کیا؟ اوئے دماغ خراب ہے، مر آلی ماؤں نے توں بلا اوکوں چڑویندا پئی تے۔ بس ساکوں نظر آندا پئے نا، جیڑھا اتھاں چندرا، اتھاں وی چندرا۔ اوئے ݙٹھی بھݨویا ݙٹھی۔ او یار، تہاکوں کیا ہے یار؟ میں اتھاں نوکری کریساں، ہاں۔ اور میں کم کریساں اتھاں، پیسے کما تے آمساں، بھلا میں شادی کریساں۔ اچھا، اللہ، اللہ، اللہ تیکوں فتح ݙے بابا، ہاں۔ جیوں جی سوچ رکھی ہوندی، اللہ کرے تیرا کاروبار لڳے۔ ہاں، ہاں۔ لیکن میکوں نظر نہیں آندا پیا، کیونکہ ساری زندگی تاں انہیں ہݙ حرامی کھادی ہے نا، تیرے کولوں کھادے۔ توں وی میرے خیال ہے ایویں کانگ دا ایویں ہنج ودا۔ منحوس، چپ کر کر، چپ کر کر، منتیں نال اوکوں گھدی وینداں، ایہا ڳالھ تیریاں سݨیاں تے بلا کھڑ ویسی۔ اچھا، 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 چلو۔ اچھا، ونڄ، ونڄ۔ اللہ کامیاب کرے۔ آمین۔ ٹھیک ہے بھلا کامی۔ ٹھیک ہے، ٹھیک ہے۔ کوئی شے منگواوݨی ہووے نا، میکوں فون نہ کریں پیا، کیونکہ میں تہاکوں نمبر ݙیساں ہی کائنا۔ ہاں، ڄل، ڄل۔ ہاں۔ ڄل ہݨ۔ ہاں۔ ٹھیک ہے، ٹھیک ہے بھلا۔ اللہ کامیاب کرے سے۔ ٹھیک ہے چاچا، ہاں، ہاں۔ چاچا ربڑی، ٹھیک ہے۔ نکل جا، جو لوڑ۔ گاݙی ویسے پئی۔ مل تے گھناں یار۔ ہاں، مل ڳئے، مل ڳئے۔ ٹھیک ہے ولا، ٹھیک ہے ولا گامی۔ ٹھیک ہے، ٹھیک ہے، ہاں۔ ٹھیک ہے۔ ٹھیک ہے۔ اے ݙوجھی فلائٹ ولیا نہ وی ولا۔ نہ، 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 ٹھیک ہے ولا، ہاں۔ ٹھیک ہے۔ وے بس کر، کیا ہی، ڄل۔ مل تاں گھناں انہاں کوں اتنے واہ۔ سواری ویسے پئی ولا، پر جہاز اُݙ ویسے۔ ہاں، ہاں، ٹھیک ہے ولا، مل تاں گھناں انہاں کوں۔ ٹھیک ہے، ٹھیک ہے۔ ٹھیک ہے ولا، ہاں۔ ٹھیک ہے، ٹھیک ہے۔ ٹھیک ہے، بڑھیا۔ ڄل بھائی، ڄل۔ ہاں، ٹھیک ہے ولا۔ ہاں، ہاں، ٹھیک ہے۔ ہاں، مل تاں گھناں۔ ہاں، ٹھیک ہے، ٹھیک ہے۔ ٹھیک ہے، ٹھیک ہے۔ ٹھیک، اے حال ہے بس۔ ہݨ میکوں نہیں لڳدا اے اتھی توڑ پُڄے۔ کامیا، توں اپݨے ایمان نال ݙس، اے ہݨ شکلاں ہن دبئی کماوݨ آلیاں؟ وے او کماوے نہ کماوے، توں اوکوں خرچہ ݙیسیں؟ ایویں خوامخواہ بے عزتی کروینی، آ ڄلوں ہݨ۔ وے یار، توں میری ڳالھ تاں سݨ، اساں کوں ارمان لڳدا ہے۔ جیڑھی اپݨا یار ہے، اوندا پیسہ حرام کرویندا پئے۔ اتھاں تاں جیڑھی اوندی کتے آلی مٹی کریندا کریندا، ہݨ اوندا پیسہ حق حلال دا حرام کرویندا پئے۔ سیاݨے سچ آہدن کامی، ہمیشہ عشق دی تے محبت دی جلے شادی کریسو نا، ولا ایہو جے نتائج چیسو۔ سمجھیے؟ ہاں، بالکل۔ ڄل ہݨ۔ آ۔ لیلا، او لیلا۔ جی، آ ڳئی۔ ہاں جی۔ مبارک ہے۔ شکر الحمدللہ، جوان کوں ایئرپورٹ دے اندر پڄا آیاں۔ یار، جیڑھے ویلے میں اوکوں الوداع کریندا پیا ہم نا، میݙا اپݨے وی ہنجو نکل آئے۔ سݨی، تیکوں پتہ ہے میکوں وی اپݨے بھراویں آنگے پیارا لڳدا ہا۔ بس کیا کروں، مجبوری ہئی۔ اے کرݨا ضروری ہا، نہ تاں اتھاں کر برباد تھی ونڄے ہا، رل ونڄے ہا، نہ کوئی کم کرے ہا، نہ کار کرے ہا۔ اوندی شادی کیویں کروں، کون ݙیوے ہا ایکوں؟ ہݨ جیڑھے کماوݨ پئے ویسے نا، تے اے ولا پیسہ کما تے بھیڄیسے، چنڳی شادی کریسوں، چنڳا گھر بݨیسوں۔ ولا اے سب اپݨا ٻال ہے۔ کیا دے اشارے پئی کرینی؟ میکوں ݙسا، توں بھرا دے ونڄݨ تے خوش کائنی کیا؟ میں کتنی محنت نال پیسے۔ بھلیا، ٻکر عید مبارک ہووے۔ کیا؟ ہاں۔